قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، وبفضل بسم الله الرحمن الرحيم. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات، وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. وقال النبي صلى الله عليه وسلم: الحسن والحسين سيدا شباب أهل الجنة. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے، تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، مروچی منی موضوع حضرت حسین رضی اللہ تعالی عنہ شہادت ایں۔ ایشی چہ ساری کہ ما وتی موضوع شروع بکیں، مختصراً میں گوشگ لوٹیں کہ اے جو محرم ماہ ایں، ایشی بارہ نبی کریم صلی اللہ علیہ وسلم روچگ دارگ فضیلت بیان فرمائنتا۔ لہذا کسی بھی اے ماہ توکا روچگ داریت، خاص کر عاشورہ جو روچگ انت، آ یک مزنیں ثوابے حاصل کنت۔ واجہ فرمائے: افضل الصیام بعد رمضان شہر اللہ المحرم۔ رمضان چی بعد جو اللہ ماہ محرم، اشی توکا روچگ دارگ مزنیں فضیلتے۔ وقتی کہ اللہ رسول را جست کنگ بوت کہ واجہ، ای الصلاۃ افضل بعد المکتوبہ، فرض نماز چی بعد زبردستین و اہم نماز کجام ایں؟ و ای الصیام افضل بعد شہر رمضان، رمضان چی بعد کجام ماہ روچگ دارگ باز فضیلت ایں؟ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم جواب فرمائیں: الصلاۃ فی جوف اللیل، شپے تہجد وانگ چہ فرض نماز چی بعد مزنیں فضیلتی داری۔ و افضل الصیام بعد شہر رمضان صیام شہر اللہ المحرم، رمضان چی بعد اگر یک ماہی آئی توکا روچگ دارگ مزنیں ثوابی گڑا محرم ماہ ایں۔ تو بہرحال کہ محرم ماہ توکا اللہ رسول فرمائیں تو صیام عاشورا احتسب علی اللہ ان یکفر السنة التی قبلہ، اگر تو عاشورہ روچگا روچگ بدارے، یعنی 10 محرمہ، باندا 10 محرمیں، تو اللہ چہ میں امید ہے کہ تی گوستگیں سال سجیں گناہ اللہ پاک معاف کنت۔ تو وقتی کہ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ مدینہ توکا یہودیاں روچگ داشت، عاشورہ روچگ، تو هذا الذي تصومونه هذا يوم عظيم۔ وقتی کہ اشان جست کنگ بوت، شما عاشورہ محرم روچگ چیا دارے؟ تو شنگو یک عظیمی روچی، انجى الله فيه موسى وقومه، اللہ موسیٰ اور آئی قوما را اے روچا چہ فرعون ظلما چی نجات دات۔ وغرق فرعون وقومه، قوم فرعون گوں وتی جندا غرق بوت۔ فصامه موسى شكرا، تو موسیٰ علیہ السلام شکریہ روچگ داشت۔ فنصوم، نو ہما ما موسیٰ اتباع کنا، ما روچگ با۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، فنحن احق واولى بموسى منكم۔ موسیٰ چی زیادہ ما قریب انت، شما نہ۔ موسیٰ مارا زیادہ دوست نہیں، شمارا نہ، چیا کہ شما موسیٰ ءِ حکمانی سرا نوں عمل نہ کنگا ات۔ موسیٰ شمارا گوشتگ ات کہ وقتی محمد عربی کیت آئی گپا بمن، شما موسیٰ ءِ گپا نہ منگا ات۔ ما موسیٰ چی زیادہ قریب ہیں، لہذا حق ہمیشی کہ اے روچا ما روچگ ببا۔ فصامه رسول الله صلی اللہ علیہ وسلم وامر بصیامه، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم عاشورہ روچگ داشت اور اشی روچگ دارگ حکم دات۔ اور پدا فرمائے، خالف الیہود، یہودیانی مخالفت بکنے، آ 10 روچا روچگ با، دہمی عاشورہ روچا پر صرف روچگ با، شما یک روچے پری کنیت۔ تو لہذا اگر یک مردمی یک روچے پری کن تو ای گیشتر آئی واسطہ ثواب ہے۔ اگر نہ صرف 10 محرم روچگ دارگ یک عظیم ثوابی، برحال کہ ای ثوابا وتارا کوشش بکا مردم کہ وتارا محروم مکا، چیا کہ اشی بارہ صاف حدیث توکا کہتے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم روچگ حکم دات۔ اور واجہ فرمائے، اگر اللہ منا زندگ کو، ما آئندہ سال 10 روچ روچگ بی۔ لیکن واجہ پدا محرمہ چی ساری گڑا وفات بوت۔ یعنی ربیع الاول ماہ وفات بوت، دیمے سال محرم جد پدا نیت کو سر نہ بوت۔ تو برحال ای گوشگانی گپانی عرض کرنے مطلب ہمیش ات کہ بایدیں کہ ما و شما کسی اگر روچگ داشت کنے، بانداتیں روچا روچگ بہ بی۔ اور کوشش کنے پونشینہ بھی شامل کنے کو۔ سمجھتے نا؟ یا کہ یکی مروچی 9 باندا 10 روچگ بہ بی تو یہ بھی صحیح ہے۔ یعنی یک روچی ساری اور یک روچی رند، کجام بھی روچ ترا دوست بی۔ بلے 10 عاشورہ روچ، محرم دہمی روچ، یہ ضروری ہے۔ یک روچی ساری پری کا یا کہ یک روچی رندا پری کا، دو روچ روچگ بدا۔ تو برحال حضرت حسین سرا اللہ کروڑاں رحمت بہ بیت کہ حضرت حسین ابن علی رضی اللہ عنہما، یعنی پت و چک یک جاگہ بند، دو کہ با عنہما استعمال۔ حضرت علی، حضرت حسین ابن علی رضی اللہ عنہما، یعنی کہ مزنی یک داستانی وتی پشتا یلہ دات۔ تو برحال حضرت علی رضی اللہ تعالی عنہ شہادت چی بعد مختصراً تک شمارا پوری واقعہ سمجھا بے۔ حضرت علی شہادت چی پد حضرت حسن دستا مردم بیعت کت اور حکومتی حضرت حسن رضی اللہ تعالی عنہ ار ملت۔ 6 ماہ تک حضرت حسن حکومتی چلائیں۔ ایشی چی بعد حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ وتی مطلب اشیں کہ ہما حکومتی قائم فرمائیں تو اور حضرت حسن آئی گما یعنی کہ صلح کت باقاعدہ اور دستبردار بو چہ وتی حکومتی چی، یعنی وتی رضا و خوشی چی۔ اور وت و حضرت حسین دوئین حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ بیعت کت۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ساری بھی فرمائنتگ ات کہ منی چک بلائیں جنگی چی، مسلمانانا بلائیں یک مشکلی چی بچارینی صلح کنت۔ تو مراد ہمیں حضرت حسن ہے، یعنی کہ صلح ات۔ تو حضرت حسن آ روچی بلوٹتے جنگ، جنگ بوتگ ات، لیکن صلح کت کہ مسلمانانی خون ریزی مبی۔ امیر معاویہ رضی اللہ تعالی عنہ چونکہ وتی ہما ملوکیت، وتی بادشاہت، وتی حکومت قائم کتگا، لہذا نہ لوٹتی کہ کسی خون ریزی بی۔ تو اللہ پاک پدا ہمی انعام حضرت حسن اولادانی توکا ہمی ایر کو کہ آخری قرب قیامت تا حضرت حسن چکاں چی، یعنی کہ امام مہدی کے تو پدا حکومتی کو۔ تو اللہ پاک ہما انعام ایر کو تو رندا قرب قیامت تا پدا ہما نسل توکا اللہ پاک دن۔ تو برحال عزیزان گرامی، حضرت معاویہ 20 سال حکومتی کت، اشی چی بعد وفات بوت۔ تو وفاتی چی بعد تخت سرا نشت یزید، یزید بن معاویہ۔ حضرت معاویہ کاتب وحی انت، رسول کریم صلی اللہ علیہ وسلم جید صحابی۔ ہمیشہ آئی بارہ یک دانکی بھی غلطی سوچ مردم مداری، ورنہ ایمان خطرہ توکا رو، یاد بداری گپا۔ لیکن یزید یک فاسق و فاجری ات۔ لیکن امیر معاویہ رضی اللہ تعالی عنہ وقتی کہ اشرا تخت نشین کو، ای ٹیم ایشی فسق و فجور ظاہر نہیں، اچھا پت زندگ ات، پتے یا خوف رعب یا اسرا قائم ات۔ لیکن وفاتی چی پاد وقتی حکومت سرا نشت، نو مرد درانگاز بوت، نو اشی سجیں فعل و افعال درانگاز بوت۔ تو برحال تخت سرا یزید نشت۔ نو صاحب ظاہری یزید کہ تخت سرا نشت، ساریہ چی مطلب اشیں کہ ولید بن عتبہ بن ابی سفیان۔ اے پدا مطلب اشیں کہ یزیدی مطلب اشیں کہ ہما برازتک انت۔ تو اشیا مطلب اشیں کہ ہمدا مستر ہمیش ات، مدینہ گورنر والی ہمیش ات۔ تو بہرحال کہ اشرا خطی لکھتی کہ تو حسین ابن علی اور عبداللہ بن زبیر، ای دوئینانا مطلب اشیں کہ بیعت بکن منی واسطہ، چیا کہ جب تک ای بیعت مکنا منی حکومتی مطلب اشیں کہ تامدار نہ انت تو چلت بھی نہ کنت۔ تو بہرحال کہ وقتی کہ اتک ہمے مرد ولید بن عتبہ باقاعدہ حضرت حسین کرا گوشتی کہ معاویہ وفات کتگ و یزید تخت سرا نشتگ و تئی بیعت لوٹی۔ تو حضرت حسین معاویہ بارہا تعزیت کت کہ اللہ مغفرت بکاں، باز شریں نیکیں انسانی ات، جیسے کہ تعزیتی چیز بنت، لیکن بیعت بارہ ہچ نگو کہ من یزیدی دستا بیعت کئی۔ اور اشیا چی بعد عبداللہ بن زبیر بھی ہمے وڑ بیعت نہ کت، سیدھا شو مکہ، حسین بن علی بھی شو مکہ۔ تو بہرحال راہا یک صحابی عبداللہ بن مطیع ملاقات بو حضرت حسین گوما، کجا روگا؟ گوشی مکہ روگا۔ یعنی ای وڑ ای وڑ یزید بیعت لوٹی، من مکہ روگا۔ تو ای فرمائی مکہ ترا یلہ ندا، مکہ ای واسطہ چی دوری؟ تو لہذا تو اگا مکہ روے گڑا مکہ منند، دگہ جاگہ دگہ سر و شاہ مکش، مکہ چی ڈن جاگہ مرو۔ باقاعدہ آئی مشورہ دات۔ چونکہ من یک تاریخی بیان کنگا ہوں، لہذا تاریخی اندازہ من اشی بیان کنگا ہوں تاکہ کم وقت توکا گپ پورا بہ بیت۔ تو منی عزیزاں، حاکم مدینہ ولید بن عتبہ بن ابی سفیان، سمجھتے نا، وقتی کہ یزید آرا معلوم بو کہ اشیا عبداللہ بن زبیر و حسین بن علی دوئینانا اشت پہ وشی شتگا مکہ، آرڈر جاری کو کہ تئی تو معزول ئے، تو بس ختم، ترا چری عہدہ چی ما فارغ کتا۔ تو باقاعدہ اشرا چری عہدہ چی فارغ کنت اور عمر بن سعید اشدقی نامی مردی ار مقرر کنت کہ ہمائی طبیعت مردمی۔ ظاہر ہر کس زان کہ منی طبیعت مردم کے، وتی طبیعت مردمی مقرر کت۔ تو عمر بن سعید ای باز سختیں مردی ات، سکیں بلائیں۔ تو اشی فوج توکا پدا عبداللہ بن زبیر برات بھی گونگ گون، یعنی عبداللہ بن زبیر نام اتی۔ تو اشیا 2000 لشکر زو اور سیدھا شو مکہ۔ تو مکہ ابو شریح خزاعی گوشت کہ تو مکہ توکا روے، حرم توکا جنگ کنے، اے تئی واسطہ باز خطرناکیں گپ، ارا منع کت۔ تو ایشی چونکو حرما چی ڈن وتی پڑاؤ کت اور وتی مردمانا مچین قاصد را دا کہ حسین بن علی و عبداللہ بن زبیر آرا مطلب اشیں کہ گرفتار کنگ و آرگ بہ بیت تاکہ اودا خون ریزی مہ بیت۔ تو عبداللہ بن زبیر یک سیاسی مردمیا، سکیں تجربہ کاریں مردمیا، مردم پہ وتا آئیا بازیں ہست ات۔ اور چونائیا مطلب اشیں کہ یعنی بی بی صفیہ چوکی، سمجھتے نا، اللہ رسول تروزتکی۔ تو بہرحال کہ مردمان حکمی دا کہ لشکر گوں مقابلہ کنگی، بلائیں لشکری تیار بوت۔ اودا شت و اشان ہمیں دوئیں ہزارانا شر جت و شکست دات۔ سمجھتے نا، اشانا شکست دیگ بوت۔ تو بہرحال کہ حضرت حسین 4 ماہ تک پدا مکہ توکا قیام فرمائیں، 4 ماہ تک۔ اور اشیا چی بعد نو چون بوت؟ الکوفی لا یوفی، کوفی وفادار نہ بیت۔ کوفیانی نیمگا خطانی خط پیداکا، واجہ بیا ادا ما تئی دستا بیعت کنا، تئی حکومتی ہم ادا قائم کنا، یزید آرا کے حکومتی ہم منی وغیرہ وغیرہ، خطانی انبار شنجت۔ حضرت حسین سرا خط در خط پیداکیں، ہر رو خط پیداکیں۔ یعنی تو اندازہ بجن، دو گونی خط تک جمع بوت۔ یعنی کوفیاں خط لکھے کہ بیا ما تئی دستا بیعت کنا۔ تو حضرت حسین رضی اللہ تعالی عنہ یک تجربہ کاریں مردمی ات، لوٹتی ما تجربہ وتی پل بکن۔ تو آئیا وتی جندے ناکوزت مسلم بن عقیل را دا، تو برو برے حالات جائزہ ہی بگر، اور یہ خطی بھی لکھے تو داتی۔ مسلم بن عقیل کہ اودا شو، حضرت حسینی خطا روان، درسینا گو آمنا و صدقنا، ما حسینی منوکاں، یقین بکن، 12,000 چیزی، 18,000 گوشی، 18,000 یا 12,000 مردم بیعت کت۔ نوں مسلم بن عقیل گل نبی، گڑا کدی گل بی؟ خط لکھتی حضرت حسین سرا، بیا کہ ادا درو تی منگا تیارا، درو ادا تی دستا بیعت، منی دستا بیعت اش کتا تئی واسطہ۔ نوں حضرت حسین ارادہ کت کہ ما رویں یعنی کوفہ۔ تو بہرحال کہ درساں منع کو، جیدیں جیدیں صحابہ، عبداللہ بن عمر، عبداللہ بن عباس، وس کو مرو، شاہ حضرت علی گوما تی پتے گوما شر نہ کو، تئی گوما چون کنن؟ ایشاں ما شر زاناں۔ گوشی نا، نوں یزید حکومتی ہیں، یزید آرا ظاہر کس پسند نہ کن منی مقابلہ، منی و یزید توکا فرق ہے، لازم اے مردم کہ چوشاں منا ساتھ دیاں، بہرحال کسی گپی نہ زو۔ چر تقدیر ہما وڑ بی، ہما پیم بی۔ تو حضرت حسین کسی گپار نہ زور۔ چدن چی مطلب اشی کہ مسلم خط سر بو، حضرت درت 72 وتی اہل بیتانی گوما، 72 نفرانی گوما، سجی چک وغیرہ درو گونت۔ ظاہر مارو اودا حکومتی بی پدا چک بار بار آرگ نہ با، یا پاریگہ چکی بی برتنگ۔ مردماں مشورہ دا، واجہ تو روے ٹھیک ہے، گوں مردین آدماں گڑا برو چکاں مبر گوں۔ جن و چکاں مبر گوں جنین آدم۔ لیکن حضرت فرمائت کہ نہ، حالات سازگار ہیں، خط بی مسلم اتکا، من جائزہ گتا وغیرہ۔ صاف ظاہر عالم الغیب و نیت، صاف ظاہر علم الغیب کس نزان بغیر چہ خدا۔ تو ادا چی کہ واجہ کہ درت، اودا حالات بوتا خراب، اودا حالات پلٹی زرت۔ حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ اے روچا حاکم ات کوفہ۔ تو ظاہر ہے کہ آ و نرم ات گوں حضرت حسین، صاف ظاہر ہے۔ تو مسلم گوما آئی ہچ مشکلات نہ کت۔ ای ظالمارا معلوم بوت یزیدارا کہ بیا کہ نعمان بن بشیر انچو نرمی کنگا انت۔ تو آیا عبید اللہ بن زیاد، یعنی ابن زیاد مشہوریں، ای انچیں خانہ خراب شوم و شانزئی ات، سمجھتے نا، اشارہ رادا و معزول کت حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ۔ ای و یک سفاکی ات، یک دجالی ات، سمجھتے نا؟ مسلم بن عقیل ءَ را گوشی برو گرفتار کن یا قتل بکن، بہرحال کہ اشارہ میں۔ تو مسلم بن عقیل اودا مطلب اشیں کہ خط بھی را داتگا امام حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ سرا۔ تو ادا نوں حالات خراب بوتن، سمجھتے نا؟ تو اشی وتی لشکر آؤ، مسلم بری، مطلب اشی کہ مختار ابن عبید لوگا چیر بوت، اودا خطرہ بو، پدا ہانی بن عروہ لوگا شو، پدا بلال لوگا شو، بلال وانچی ترسو کہ وش تو حال دا کہ بیا منی لوگا۔ تو بہرحال منی عزیزاں، مسلم بن عقیل تن تنہا مقابلہ کو، بلے انچکانی گوما مقابلہ یک مردمے چی کتو؟ تو بہرحال آخری زخمی حالت توکا گرفتار کنگ۔ تو یہ گرفتار کنوکیں جو مرد ہے، اشی نام محمد بن اشعث، یہ سکیں شر مردے۔ اشی گو منی وعدے من ترا ساتھ دئی۔ منا چونکہ ابن زیاد مستر کتا، لہذا من ترا ای کرا ضرور بریں کہ دگہ راہ نہیں۔ بلے تو چی گوشے، من تئی اودا ترا، من گوشی من ترا پناہ داتا، من تئی حفاظت کئی، سب کچھ من تیار ہوں۔ لیکن مسلم فرمائیں، ابن زیاد تئی گپا مشکلیں بزوری، تو یک مہربانی بکن، یک خطی من لکھی اشیا حضرت حسین تک سر بکن کہ بلے میں تی۔ گوشتی بالکل من تیار ہوں۔ واقعی مسلم خطی لکھت، محمد بن اشعث سے حوالہ کت۔ محمد بن اشعث کی خطارا یک قاصدے اردا جلدی برو۔ قاصدہ خط شو دات کہ حالات خراب ہیں، وقتی حضرت حسین خطارا ون۔ سمجھتے نا؟ نو امام حسین، حضرت حسین رضی اللہ تعالیٰ فرمان، نو میں فیصلہ بوتا، نو یعنی کہ ما پیش قدمی کنا، نو ما پشتا نہ رواں۔ تو بہرحال، یہ مطلب اشی کہ حالات نو خراب بوتا، رندا پدا حالت کہ مسلم بن عقیل شہید کنگ بوتا۔ نو آ مسلم بن عقیل مردمان درو وت ما وت اتاں، ظاہر ناکوزت کی حضرت حسین ہے۔ نو فرمائیں تی نو ما انتقام زوراں، نو ما ہچ وڑا واپس نہ رواں۔ مردمانا مشورہ کو شما چی اسے واپس برواں، درستاں کو نا نا، ما واپس نہ رواں۔ بس نو ہرچی بوتا میں نصیب، ما وتی مطلب مسلم خون بدلہ ضرور گراں۔ تو منی عزیزاں، تو محمد بن اشعث پدا مسلمان وقتی کہ برت عبداللہ بن زیاد کرا کہ من پناہ داتا، چی تو کئے تو پناہ دیے؟ زن من ترا راہ داتا، برو پناہ بدے۔ تو برو مخلوقاتاں پناہ بدے، من ترا راہ داتا قتلی بکن، تو کئے کہ تو پناہ داتا؟ اے ظالما یعنی ہچ صورت تا مطلب اشیں کہ گپ نزرت و مسلمہ را شہید کت۔ تو بہرحال کہ حضرت حسین ءَ را اطلاع ملت، نو کوفہ قریب سر انت۔ سمجھتے نا؟ بہرحال درساں گوشت کہ ما انتقام زوراں، ما ہچ صورت ءَ مطلب اشی نو پشتا نہ ہٹاں۔ تو مکہ حاکم یزید ءَ را خط ہما ٹیم ءَ لکھت، سہی ببو کہ حسین درتکا، مکہ چی درتکا، او یزید تو سہی ببو۔ یزید ءَ را خط ملت، یزید ڈائریکٹ یعنی کہ ابن زیاد ءَ را، عبید اللہ ابن زیاد ءَ را حال دا کہ ریڈی بو، پیداک انت، برو قادسیہ کجا دیما مان تری، مطلب اشیں کہ نیلے۔ تو حسین ابن علی وقتی کہ حاجر نامی جاگے سر بوت، تو قیس بن مسور حضرت حسین لشکر تو گون اشرا خطی داتی کہ برو ای خطا کوفہ والا نہ سر کن۔ تو قیس بن مسہر ابن زیاد سپاہیانی دستا گرفتار بیت۔ وقتی گرفتار بیت تو برنت سیدھا ابن زیاد یعنی عبید اللہ ابن زیاد دربارا۔ ایشرا گوشی ترا ما وتی قصر سرا لگی جی، بنگلہ سرا مردم ما جمع کئیں، تو مطلب اشیں کہ حسین ءَ را لعن و طعن بکن، سب و شتم و بد و ردی بکن۔ ایشی ٹھیک۔ اے لکھ کپی چتے سرا، سمجھتے نا؟ بلے شرط ہمیشیں، گوشی ما یک کاری چتے سرا، سمجھتے نا؟ اگر کسی گوما گون بی گڑا میں کارا کتنگی، ٹھیک ہے، ترا یک کبر چتے سرا، نو پبلک جمع کوفہ والا۔ تو قیس بن مسہر فرمائیں، او کوفہ والا ہاں، شما وت حضرت حسین ءَ را خط لکھتگ و داتا کہ بیا۔ حضرت حسین وقتی کہ نو اتکا، نو شما آئی گما دوکا کنے؟ اللہ رسول نماسگ فاطمہ لخت جگر گما دوکا کنے؟ یہ ظالمی ابن زیاد گپے سر شما کائے؟ مرچی شما حسین ءَ را ساتھ نہ دیے؟ نو اشیا چار ابن زیاد ابڑے ماتی کی میں خلاف بو۔ ای وہ الٹا ہما حقا گپ جنگائیں، ما وہ دگے وڑ پرماتی، دگے وڑ کنگائیں۔ برزا سپاہی را دیں دینتی تیراں کے جہلا شہید۔ تو ای قیس بن مسہر حضرت حسین یعنی پیغام زبانی مردمان سنائیں۔ لیکن یاد بدار ای کوفہ والا، اشانی صرف ہما قلم حسینی گوما تا، اشانی تلوار و دست حسینی خلاف تا اور یزید گوما تا۔ دوکا باز ہی مردم ات۔ تو بہرحال کہ حالات نو یکدم یعنی کہ خراب بوتنت۔ ایشی چی بعد مقام ثعالبیہ وقتی کہ امام حسین سر بوت، نو ہر نیمگا چی مطلب اشیں کہ ناامیدی بوت۔ و باقاعدہ نو ہمیں جاگہا مطلب اشیں کہ آرا معلوم بوت کہ عبداللہ بن لقیط بھی قتل کنگ بوتا۔ رندا رائے داں کہ برو برے مسلم جستا بکا، ہی بھی شہید کنگ بوتا، یہ قاصد بھی شہید کنگ بوتا۔ نو حضرت حسین ہمیں دا خطبہ دنت۔ خطبہ توکا فرمائنی، راہا بازیں مردمی منا نواسہ رسول سمجھ کر، نبی نماسہ سمجھ کر گوما گون بوتگوں، حالات خراباں، کسی میں گوما گون بی وتی ذمہ دار وتی۔ نو بارے چی بیت؟ آ بلائیں لشکر و فوجی حکومتی ما و 72 مردم۔ تو بہرحال چچو مردم جو راہ گون کپتگا درو شتن، صرف ہما پش کپتن جو مکہ چی درتکگتا، دانگی چاں چی پش نہ کپت۔ درو شتاں۔ حضرت حسین گوں وتی اہل خانہ پش کپت۔ حضرت حسین وتی مردمان بھی گوشت، اہل خانہ، اہل بیت آرا، چر شما چی کسی روگ لوٹی، آو منا لوٹی، ظاہر آرا منی واسطہ مشکل ہے، شمے واسطہ نہیں، شما کسی روگ لوٹی بروت۔ اہل بیت گو چما چی یک دانگی بھی نہ رو۔ ما تئی گوما گون انگو۔ سمجھے، کول بلوچانی زندی یا مرگی ما ترا یلہ نہ دیاں۔ ما ہچ وڑا ترا یلہ نہ دیاں۔ تو بہرحال عزیزان گرامی، حر بن یزید، سمجھتے نا، یہ یزید چک نہیں، دگہ یزید چکے۔ نو حر بن یزید 1000 لشکر زرت و سیدھا ات مقام عقبہ توکا، یک جاگہی مقام عقبہ ہمدا ات۔ حضرت حسین گندگاں کہ بلائیں لشکری پیداک انت۔ تو حر بن یزید اشرا حصین بن نمر را داتگ ات، اور حصین بن نمر را ابن زیاد وتی سپہ سالار و مستر کتگا فوج۔ تو ابن زیاد را پدا یزید مستر کتگا، یعنی کہ مستر درستانی ہما یزید ات۔ میں بعضی علماء یقین کا یا تو تاریخ واقف نہیں یا جان بوجھ کر، من باز اشکتا۔ ہاں، یزید و صحیح نہ بوتا کہ ابن زیاد حسین آرا مطلب اشی کہ چون کن تو جن تو یا چی کہ یزید و دور بوتا۔ اے درو یزید کارنامہ بوتگت۔ یقین بکن، درو یزید کارنامہ کہ یزید ای سب کچھ کت وتی حکومتی خاطرہ۔ تو برار حر ہمیدا مطلب اشی کہ امام حسین پشتا باقاعدہ نماز بھی کن۔ امام حسین نماز دائیں، نمازی درو لشکر نمازی درو مسلمان۔ سمجھتے نا؟ امام حسین پشتا نماز بھی کنگائیں۔ پدا حضرت امام حسین، سمجھتے نا، خطبہ ہی دات۔ سمجھتے، یزید لشکرارا فرمائنتی کہ شما پرچا وتی رسول نماسگ خون دنبا کپتگت؟ منارا سے چیزاں چی یک چیزی شما بلت، یا منا بلت کہ من اسلامی سرحداں کجا کہ بریں، یمنا یا کجا دگہ نیمگی من رہیں، منا گوں شما کار نیست۔ یا شما منا بلت کہ من یزید کرا وت رہیں، آئی گوں گپ جئیں۔ یعنی آئی گوں گپ جئیں کہ حکومتی لائق تو نہ ئے۔ سمجھتے نا؟ ای حکومتی یک بلائیں، یک کاری، یک بلائیں ذمہ داری، ما ور آئی گوں گپ جئیں۔ یا سیمی ہمیشیں کہ بس شما منا بلے کہ ما کجانگو، مطلب اشیں کہ ہمینگو جاگے یا بھی۔ یا سیمی ہمیشیں منا بلے ما مدینہ آ رہیں پدا واپس۔ تو ای گپانی سرا وقتی کہ امام حسین یک بلائیں خطبہ دات، تو اشیا چی بعد حر بن یزید ابن زیاد کرا گوشت کہ من ترا لازم بری۔ چہ ابن زیاد من گوشتا منی کرا بیاری۔ حسین گو ابن زیاد کرا من ہچ صورت نہ رہی۔ ابن زیاد کے کہ من لوٹی؟ من ابن زیاد کرا و کدی بھی نہ رہی۔ لہذا ای گپے جندا مجنت، انکاری کت۔ تو اشیا چی بعد باقاعدہ اشیا گو نہ کوفہ نہ مدینہ، سمجھتے نا؟ ای علاقہ چی دیم دگہ نیمگے تو ہر جاگہ روے برو، ترا ما اجازت دیں۔ لیکن گپ اشیں کہ صبر کن تک ابن زیاد ما خطی لکھیاں چی وشی۔ اینو محرم 2 تاریخیں، سن 61 ہجری انت۔ حضرت حسین خیمہ توکا، وتی خیمہ توکا، یعنی وتی چوکا مدا خیمہ جتگت، کربلا میدان توکا مدا موجود اتنت۔ تو برحال حر بن یزید حضرت حسین خطبہاں چی باز متاثر بوت۔ ہر وقت حضرت حسین خطبہ دا، گپ جت، وتی مردمان ترغیب دات، دشمن لشکرارت اللہ چی ترسیت، ای سک باز متاثر بوت۔ تو ہمیں دوران حر بن یزید، سمجھتے نا، ابن زیاد یا خط یا کرا کی کاری اور خط توکا باقاعدہ لکھتا، یعنی چوشیں سفاکی مردم، آپ بند کن، ایشان آپ ورگ نیلے، لشکرا پورے فرات سرا یو آنگو تالان کن کہ آپ ہی وارت مکن، یعنی ای وڑے سفاکی مردم۔ تو حر بن یزید مطلب اشیں کہ ای خطار شو امام حسین آرا پیش داشت، بچار ابن زیاد تئی واسطہ ای گپ را داتا، چو گوشگائیں۔ تو حضرت حسین لشکر توکا یک مرد است زہیر ابن القین، آئی حضرت حسین آرا بہترین مشورہ دات کہ واجہ ای انگا 1000 مردم، ما 72، مئے توکا جنگجو 40 50 مردم، منا یقین ہے کہ ما 1000 جنا۔ لہذا بیا چشا دی ساری کہ گندتر بہ بی، دگہ کمک بے، دگہ لشکر بے، ایشانی مدد تا بیا ایشانا جنا۔ حضرت حسین گو من پیش قدمی نہ کن تکہ آ شروعات نہ کن، من وتی دستا خونی نہ کن تکہ آ شروعات نہ کن۔ تو بہرحال کہ حضرت زہیر گپ امام حسین نہ زرت۔ سمجھتے نا، حضرت عثمان بھی انچو گوشتگت کہ من وتی دستا خونی نہ کن، یکی اگر ساریا پہل کن، آ دے گپی، باقی من وتی دستا خونی نہ کن۔ تو ہمیں گپانی توکا دو سے روچ نہ گوست، ای ظالم سمجھتے نا 4000 لشکری را دات۔ عمر بن سعید آرا آئی مستر کو لشکر 4000، 1000 ساریا، 4000 رندا، ادا لشکر 72 مردم، آ بھی یہ جنین آدمانی گوما مشتمل گونڈو و چک درو ملا کر 5000 مردم اتکا، یعنی ہمیں 72 مردمانی مقابلہ۔ تو بہرحال کہ تاریخ عجیبیں، یعنی دنیا نظارے گندگ ہیں، عجیب و غریب۔ تو عمر بن سعید ابن زیاد را لکھتا کہ تو برو بس یزید بیعت بکن۔ تو اشیا چی بغیر دگہ ہچ کارا مطلب اشی کہ یعنی کہ راضی مبو۔ تو حضرت حسین گو من یزید بیعت مکہ و مدینہ نہ کت، منا بل من ور یزید کرا، من بیعت نہ کئیں۔ یعنی یزید بیعت من چون بکیں؟ یک فاسق و فاجری، یعنی یقین بکا شریں سنداں چی گپ موجود ہے کہ یک شرابی بوتا، نماز قضا کتا ہر وقت، کدی نماز بھی یلہ داتا، من چون اشی مطلب اشی کہ بیعت بکیں؟ یہ وہ سوال پیدا نبی۔ تو بیعت نہ کنے نا، نواں چارے میں حکومتی مروت، سمجھتے نا؟ تو بہرحال کہ تو اشیا را گوشگ بوت کہ آپ بالکل بند کن، آپ ہچ صورت ایشان مرسی۔ انچو آپ بند کنگ بو، آخریا حضرت حسین وتی برات عباس بن علی را مشک دنگ و مردمان نوجوان برو آپ بیارت۔ نو انچو دور چہ برو کہ لشکر چہ دور شما ببیت کہ شما را نقصان دات بکن۔ انگہ ظالمان تیر اندازی کت و کوشش کت و چیزی مشک بھی چلیت۔ یعنی ہما دریائے فرات کہ کچک اودا آپ ورا آہن پابندی نی، اللہ رسول نماسگے واسطہ چک و اولادانی واسطہ آپ بند۔ یہ وڑی ظلم، یہ وڑی ظالمی مطلب شن کت۔ تو بہرحال عزیزان گرامی، عمر بن سعید، حضرت حسین دوئینا مل کر، یعنی وت مہ وتا یک راہ کشے کوشش کت۔ عمر بن سعید ہمیشہ کہ 4000 لشکری کو مت کر۔ حضرت حسین گو منی راہ بس سین گپ، یا منا بلے من رئی دگہ نیمگے اسلامی سرحدی ہر جا کہ منی پاد برا، یا منا بلے کہ من رئی یزید کرا وگ گپ جی، یا منا بلے کہ من پدا مدینہ رئی، یعنی من شما چی دور رئی۔ تو عمر بن سعید ابن زیاد را خطی لکھت کہ بچار وقتی کہ آ نہ لوٹگاں جنگ و جدل و گون تو مطلب دگہ نیمگے روگ لوٹی، پدا مدینہ روگ لوٹی، تو یک راہ سے شرط چی تو بلوٹ کہ کجام بی بی تک ما فیصلہ بکناں۔ ابن زیاد وقتی کہ خطا وانی ہمیدا شمر ذی الجوشن نامی بدبختی، اہل بیت بغض داروکی، نبی و نبی خاندان بغض کنوکی نشتگت۔ تو آئی خطا روان تمی وتی سنگت اتی شمر ذی الجوشن، ظاہرے کہ شومے سنگت و شوم و بھی صاحب ظاہرے۔ تو ای چرائی چی مستریں شوم، آ چیشی چی مستریں شوم۔ سمجھتے نا؟ ابن زیاد و شمر ذی الجوشن گوشگا۔ شیا گو تو عقل بک، اگر تو اشرا ہر جاگہ بلے رو حسین آرا، یودتی واسطہ لشکر جمع کن، مردم جمع کن۔ نبی نواسگی، مذاقی نہیں، فاطمہ چکی۔ اگر تو مدینہ بھی راہ بدے، حالاتی نو معلوم ہے، اودا بھی تی خلاف لشکری جمع کن۔ اگر تو بگوشم یزید کرا راہ دے، اودا یزید کرا بھی بروتے، پدا تو چو حالات دا ای وڑا کتگن تو تئی بارا گپ بجن، تئی بھی خیر نہیں، ہر وڑا تی واسطہ نقصان ہے۔ لہذا منی مشورہ ہمیشہ کہ بالکل اشان قتل کنگ بی۔ اگر تو چو نکو، ہر وڑا تی واسطہ نقصان ہے۔ شمر ذی الجوشن وقتی کہ ابن زیاد آرا مزید سمجھتے نا، یک شومی کہ دومی شومارا سوج بدن، گڑا شوم پدا گنتر شوم بی۔ سمجھتے نا، سوجی دات۔ اشی اگو ٹھیک ہے، گڑا تو برو چنانچہ سیدھا عمر بن سعید آرا بگوش کہ اشانا قتل بکن، اگر آوشی من نکیں گڑا تو وت عمر بن سعید آرا قتل بکن، لشکر سپہ سالار تو بگو۔ ای و مزہ گوما خوش بو چری گپا چی کہ چدو شترین دیگه گپ جن چی بی بی۔ سمجھتے نا؟ تو آتک عمر بن سعید کرا، ابن زیاد خطی پیش داشت۔ عمر بن سعید و حیران بو، ما و قتل بارا، یعنی کہ یہ اہل بیت قتل آسانی چیز نہیں۔ وقتی کہ آ گوشگاں کہ من رہی، بغیر جنگا مسئلہ حل لے، بغیر مڑگا مسئلہ حل لے۔ وقتی کہ اللہ رسول نماسہ آئی لوگ اہل خانہ بچی چیئے واسطہ تو یہ شرائط چی نہ من نگشی نا۔ اگر تو قتل کنے بکا، نہ کنے گڑا من ترا قتل کئی۔ نو ایشی چارے من چیا ملی۔ شر گڑا من گون ہوں۔ سمجھتے نا؟ تو بہرحال کہ خط توکا لکھتگا، خبردار اگر اشان آپ شما بدیت۔ یعنی بیستی مش چون روچ چلا؟ انچو تنگ، چک تنگ، جنین آدم تنگ، ننکین طفل تنگ۔ تو بہرحال کہ 9 محرم بو، یعنی مروچی بھی 9 محرم ہے، 9 محرم کے بو، گڑا شمر ذی الجوشن گو میں جنگ تیاری، ادا 5000، ادا 72، جنگ تیاری۔ تو حضرت حسین فرمائے، من بس یکیں شپے مہلت بدیے، ما اللہ کرا استغفاری، اللہ کرا توبہ و بارگشتی انسانی ہوں۔ سمجھتے نا، من وتی اللہ ءَ گوں مناجات کہ انچی ٹھیک ہے، باندا صبح یعنی 10 محرم ءَ گڑا میں گوش میں جنگ ہے۔ تو حضرت حسین وتی اہل خانہ ءِ کرا شو، درستانا گو باندا تیں روچ و یقیناً جنگ ہے، لہذا شما بھی وتی حق ءَ منا معاف کرے، منی حق شمارا معاف انت۔ تو بہرحال دومی روچ فجر نماز ءَ چی پد عزیزان گرامی جنگ شروع بوت۔ اے یعنی نہتیں مردم، بے سر و سامانیں مردم، ایشاں یک مزنیں دلیری ءِ گوما جنگ کت، مزنیں یک بہادری ءِ گوما جنگ کت۔ اور حضرت حسین ءِ چک علی اکبر شو، وقتی کہ جنگ ءِ توکا اودا کپتکاں مڑتکاں، صاف ظاہریں آ بھی شہید کنگ بو۔ حضرت حسین ءَ را ننکی استا علی اصغر تنگا حضرت حسین ءَ، یعنی کہ آرا وتی دستکاں کتگا، دستاں کتگت۔ اے ظالم ءَ ہمیں علی اصغر ءَ را بھی تیری جت۔ حضرت علی، یعنی کہ حضرت حسین ہمیں چک علی اصغر ءِ خون حضرت حسین وتی دست ءِ چنکا کت و برزا چو مان برتا، اللہ اگا تو راضی ئے، ما ہم راضی ایں۔ یا اللہ، ما ہم راضی ایں، تو بس یا اللہ چہ ما ناراض مبو۔ یعنی پدا ایشاں بے دردی ءِ گوما تمبوانی سوچگ، جنگ شروع، حضرت حسین جنگ ءِ توکا شو پتر اور یک بلائیں مقابلے کت، سکیں مزنیں مقابلے کت عزیزاں۔ تو حر بن یزید، مطلب اشی کہ ہما جو شروع ہزار لشکری گون ات، ایشی ءَ چارے درو تئی وجہ چی بوتاں، سیدھا شو حضرت حسین کرا، من تنہا تئی ساتھ دیگا تیار ہوں، اللہ منی ساری گناہ معاف بکن، اللہ منی ساری قصور معاف بکن۔ حر بن سعید گو اگر ہما ٹیمبا گندے ما فیصلے بکتیں، من گندے ترا راہ داتیں، رندا ہرچی بوتگا دیکھا جائے گا کتیں تو سک شر را، بلے منی قصور اللہ نو ہمیشی کہ ما حسین گوما ساتھ ہوں۔ تو بہرحال تنہا ہم یقین حضرت حسین ءَ را ساتھی دات، یہاں تک کہ شہید بوت۔ ظالم ذراع بن شریک حضرت حسین ءِ چپیں یہ کوپگا زہمی جت۔ حضرت حسین ظاہر تکلیف بوت اور کمکی یعنی کہ وتی دستارا داشتی۔ دومی طرف سنان ابن عمر بن انس نخعی نیزہ جت۔ نیزہ جنگ ءِ گوما یک انسان صاف ظاہری سیدھا یعنی کہ بنا نشت واجہ اور خون رچگائیں۔ آخر کہ تچکی دات اور ظالم خولی اتک و سر مبارک برت۔ خولی کہ بلوچی گوشا کولی، ای کولی خولی سر مبارک ءَ را ای ظالم ءَ برت۔ اور مطلب اشیں کہ پدا سجہیں مردمانا، مطلب اشیں کہ ما جو جنگجو اتاں جتاں، جنین آدم و یعنی چیزی دیگہ پش کپ، صرف مردین آدم انت، یکی بس پش کپ۔ آ بھی مطلب اشیں کہ آئی نام بھی علی بن حسین انت۔ سمجھتے نا؟ علی بن حسین اے ٹیما سک بیمار ات، تمبوئے توکا تو اشاں ہمیشی سرا بزگ بوت۔ سمجھتے نا؟ ہمیشی ارا بس صرف اور صرف پش کیت، باقی درسینانا مطلب اشی جنین آدم پش کپتن۔ نو ای سر مبارک وقتی کہ ابن زیاد کرا آرگ بوت، ای چوشیں ظالم، حضرت انس رضی اللہ تعالی عنہ فرمانی ما موجود اتوں۔ لٹی گون اتی، چوشیں شررنگ گوشی، چوشیں کشنگ، لٹا زوری جم بری لنٹ مبارکاں، بری چما و بری یک نیمگیا اور جنگی شروع کت۔ تو اگا حکومتی ءَ میتکیں تی حال ہی نہ بوتگت، تو میں حکومتی زوال کنگ ءَ میتکیں تی حال ہی نہ بوتگت۔ حضرت انس فرمائیں، او بدبخت، ما اللہ رسول ءَ را گوں وتی چماں دیستا کہ واجہ ای بوسا، ای لنٹانا بوسا دات۔ تو مرچی ای لنٹانا چو لٹ جنے؟ تو مروچی ای کردار کنے؟ یقین بکن پدا اشانی انجام چون برا بو۔ ہمی ابن زیاد سر پدا ہمدا ایر ات۔ تاریخ گواہیں۔ اور ماری اتک و پتر چی پونزا، درچ چا پونزا، اشارا ذلیل کو انچو، یعنی کہ ہر کسا ادا کردار کتگا درستان اللہ پاک ذلیل کو۔ درو تباہ و برباد کنگ بوتن۔ یکی شنچی یعنی چون نہ بوت۔ یزید جند نوجوانیا کولے منڈیانی ٹامبرت۔ شپ وقتا بچار مرتگ و گرک بوتگ و ٹامبریت۔ سمجھتے نا؟ وہ عجیب اتفاقی گپ شمار گوشی۔ یزید حکومتی 3 سال 7 ماہ و 22 روچ چلت۔ عجیب اتفاق۔ عمران خان حکومتی 3 سال 7 ماہ و 22 روچ چلت۔ عجیب اتفاق۔ نو اللہ عالم چیز تو اتفاق بوتو کا۔ سمجھتے نا؟ عجیب۔ نو عمران خان گوشی کہ ما حسین کردار ادا کی، ما حسین مطلب اشی کہ ما حق ساتھ دی۔ تو بری حضرت حسین ریش مبارکم بدار، حضرت حسین وڑا وتی سرا پاگ مبارک ایر بکن، یا بری حضرت حسین مطابق وتی زندگی بکن، نوی بلائیں بلائیں گپم بجن۔ مروچی درو ہمیں گپا جنا کہ ما حسین ءِ مطلب اشیں کہ رندگیری کنوکاں ہر کسی کہ سرا کہ ظلم بی، لیکن حقیقت اشیں کہ حسین حق ءِ واسطہ وتی جان دا، آئی توکا یک فعلی بھی مان نیستا کہ آ فعل اسلام ءِ خلاف بہ بی، آ فعل دین ءِ خلاف بہ بی۔ زندگی ءَ تو نہ اشکتا کہ حسین یک دروگی بس۔ آ یوٹن بادشاہ ایں، دروگے بادشاہ ایں اور وتر حسین یعنی مقابلہ اوشتاری۔ اللہ پاک وت رحم بکا۔ ہاں، اگر حسین ءِ کردار کسی ادا کتا، گڑا افغانستان ءِ مجاہدہ کتا، کسی منی شر نہ منی شر۔ ایشاں حق ءِ واسطہ جان قربان کتا، لیکن امریکہ را نیشت کہ تو ادا مئے سرا حکومت بکن اور یہاں تک کہ حکومتی پچ گت۔ بچارے کردارا، کردار ہمیشیں کہ ترا ہما چیز ظاہر بیت۔ اے نہیں کہ دین ءِ مطابق ایاک نعبد و ایاک نستعین جنک ناچ بدے اور پدا بگو کہ ما حسینی قافلے مردمی۔ تو منی عزیزاں، اے باز دردناکیں، سکیں خطرناکیں واقعہ، یقین بکن، ہمچی خطرناکیں واقعہ کہ حد نیست۔ پمیشا شاعراں چون وش گشتا، شاہ ہست حسین، پادشاہ ہست حسین، دین ہست حسین، دین پناہ ہست حسین۔ سر داد نداد دست در دست یزید، حقا کہ بنائے لا الہ ہست حسین۔ سر وتی دا بلے یزید ءَ وتی دست نداد۔ ابن زیاد ءِ کرا نشت، بالکل گوشتی نوں ہرچی بی بلی بی۔ سمجھتے نا؟ تو بہرحال کہ حضرت حسین وتی شہادت پیش کت اور پیغام دا دنیا والہانا کہ اسلام آرا جب بھی ضرورت بی تئی خون ءَ وتی خونا حاضر بکن۔ پیغام دا کہ ظالم ءِ خلاف بوشت۔ وقتی کہ تو وت ہم ظالمی مبے، گپا یاد بدار، وت ظالمی، وت یعنی دین ءِ خلاف ایں، وت دین ءِ مذاق اڑائینوکیں، وت دین ءِ سجیں حکمانی پامال کنوکیں، نوں گوشی کہ ما مطلب حسین ءِ کردار کنگا اوں، اے گڑ دگلا پالیسی۔ حسین ءِ کردار والا کدی دروگ نہ بندیت، کدی نماز قضا نہ کنت، روچگ قضا نہ کنت، آ کدی بھی وتی زندگی ءِ توکا فسق و فجور نہ کنت۔ اگر تو فسق و فجور ءِ توکا مبتلا ئے، حسین ءِ نام ءَ گرے، گڑا بزاں تو دروگ بندگ ءَ ئے۔ سمجھتے نا؟ ایشیاں نہ بچار، بجن وتارا، بجن زنجیر، بجن زنجیر۔ حقیقت ایشانی زندگی چی ایں، ما شما شر زانیں۔ انوں اے محرم ءَ ماتم ءَ بوتگاں، افغانستان ءِ طالبان آتکا حکومت ءَ ایشانا گتگ، بیا ما شمارا ماتم دیاں۔ مئے دست شمئے پشت۔ یاں چو تچاں برک ندارے۔ سمجھتے نا؟ ادا جائے ہنر نہ چلی شمئے کہ شما اگر ماتم کرے پر گرک بو وتی کمرے توکا، وتی لوگے توکا، چار دیوار توکا، ترا ما منع نہ کناں۔ لیکن روڈے سرا کائے، مئے علاقاں کائے، سنیانی مطلب اشے کہ گلیاں جو کائے، ادا چو نہ چلی، پاکستان نہیں ابھی۔ سمجھتے نا؟ ادا کور بوجگے جاگہ کچ جل۔ تو یہ گپا یاد بدار منی عزیز۔ نہ زیاد کا وہ ستم رہا، نہ یزید کی وہ جفا رہی، جو رہا تو نام حسین کا، جسے زندہ رکھتی ہے کربلا۔ تو اندازہ بجان کہ آ درو تاریخ توکا انچو تباہ بوتا۔ یزید سکیں شریں نامے بوتا۔ ایشانی پیت، پیروک، مردم، درسانی نام، بازیں صحابانی نام یزید بوتا۔ اے واقعہ چی بعد آج تک کس وتی چکانی نام یزید نہ کن۔ یعنی چو اللہ پاک ایشرا رسوا کت۔ سمجھتے نا؟ چو ای رسوا بوت، ای پیم ای رسوا بوت۔ تو بہرحال عزیزان گرامی، وقت خیر اجازت نہ دیگا ایں، لیکن اے شعرا ہم گوش بدارت گوں کہ اے کربلا کی خاک، اس احسان کو نہ بھول، تڑپی ہے تجھ پہ لاش جگر گوشۂ بتول۔ بتول یعنی فاطمہ۔ فاطمہ ءِ چکے لاش تئی سرا تڑپتا، اے احسان کدی بیال نہ کنے کہ ترا مرچی عزت ہما وجہ چی رستا۔ اسلام کے لہو سے تیری پیاس بجھ گئی، سیراب کر گیا تجھے خون رگ رسول۔ رسول خون، یعنی حسین رگا، آئی خونا ترا سیراب کت۔ وقتی کہ حضرت حسین چک ہما علی اصغر، علی اکبر، دوئیں کہ شہید باں، شاعر چون وش گوشی، جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین، جس نے سب کچھ کھو کے پھر بھی کچھ نہ کھویا وہ حسین، جو دہکتی آگ کے شعلوں پہ سویا وہ حسین، جس نے اپنے خون سے دنیا کو دھویا وہ حسین۔ حسین مثلا چکانی جگر گوشگانی قربانی دا، وتار بھی قربان کت۔ سمجھتے نا؟ مرتبہ اسلام کا جس نے دوبالا کر دیا، خون نے جس کے دو عالم میں اجالا کر دیا۔ کٹا کر گردنیں دکھلا گئے ہیں کربلا والے، کبھی تیرے آگے جھک نہیں سکتے خدا والے۔ کدی بھی تئی دیما خدا والا نہ جھکت، ہچبر۔ اے سوال پیداک نبی کہ تئی دیما اللہ والے مردم بجکنت۔ تو بہرحال عزیزان گرامی، سکیں بلائیں دردناکیں واقعہ بی۔ خیر، وقت اجازت نداں، بلے ای خطبہ چی یک صرف گونڈے۔ حضرت حسین وقتی کہ کوفی والانا گوشت، ویلکم یا اہل الکوفہ، ممرات شما، تباہ ببات شما، ہلاکت شمے واسطہ کوفیاں، انسیتم کتبکم عہودکم، شما بیال کوتی خطانا، مرچی انکاری ہے، انچو وعدہ شما من گما کو انکاری ہے، التی اعطیتموہا، انچو خط شما را داتا، دو گونی خط پر رہے۔ شما مرچی انکاری ہے، اشہدتم اللہ علیہا ویلکم دعوتکم ذریۃ اہل بیت علیکم۔ شما اہل بیت را دعوت دا، شما اللہ قسم و سوگند وار، خطان توکا شما قسم حساب نہ بنت۔ شما سلمتمونی الی ابن زیاد، منا مرچی ابن زیاد حوالہ کنگ لوٹت، و منعتموہ من ماء الفرات، مرچی دریائے فرات آپا شما منا دارگ لوٹت، یہ آپا منا نہ دیت۔ لیکن آ مردمارا کہ آپ مان مبی، غیرت مان مبی، آ رہی وڑیں گپ کار نہ کنا۔ اے درو انچیں بے حیائیں، بے غیرتی مردم اتاں جو حضرت حسین آرا شہیدش کو۔ اشانی سرا اللہ لعنت، اللہ فرشتانی لعنت، پوری جہان لعنت، قیامت تک آؤکی مردمانی اشانی سرا لعنت۔ تو بہرحال شمدا چی موتی بیان اختتام پہ۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.